المحاضرة راح تكون على شيء جديد بالطب، وهي ال anatomical gates of sodium channel blockers، وهي باختصار استعمال الأبر بعيدا عن سبب الألم، ولكنها تشتغل أفضل من مرض إزرقتي في مكان الألم. مثلا شخص عنده انزلاق بالفقرات أسفل الظهر، بدال ما تضربي أبرة بالظهر اللي هي مت FDA approved، بس مع ذلك تستعمل، نضربها بأبرة نهايات الأعصاب سواء بالبوستيرير تيبيال نير التعسرتان اللي جوا بالقدم أو على جانب الركوع. وهي مكتوبة باللاتيني فانسي اندو إراكيان. اكو شيء اسمه سوديوم شانلز، هاي السوديوم شانلز هاي تتحكم بكهربائية العصب. السوديوم شانلز وعلاقتها بالآلام، كثير اكو دراسات منشورة تقول انه سبب الوجع بالعصب هو خربطة بالكهربائية مع العصب. كثير المشكلة عندهم ما قدروا يكتشفون دواء بيورلي سوديوم شانل بلوكر يشتغل، عندهم بس المكسيليتين هذا يعتبر انتي اريثميك، فما يقدرون يصير عندهم سايد افكتس. اكو ادوية اخرى تشتغل عندها سوديوم شانل بلوكر بس عندها تشتغل بطرق اخرى ثانية. فلحد الان في التابلتس اوس يعني سبتيك يفكت اورالي ما موجود. هذول التو جنتلمان ان سويدن ذي ديسكفرد زالوكين لبنوكين لادوكين 1942. زالوكين از سوديوم شانل بلوكر، الهاف لايف مالته ساعة. لا تيجي تخيل جرح تحط الساعة المخدر يروح، بس لما نستعمله بالأبر بدنا نستعمله المريض ممكن يعيش سنة سنتين بدون آلام. ليش؟ لأنه هذا الزالوكين سوديوم شانل بلوكر، هاي الصوديوم شانلز راح يسوي لها ريست. شلون اللابتوب لما يقفل يسوي لها ريست يبدي يشتغل سنه سنتين لحد ما وقت اللوح يقفل، تمام؟ هذا هو النيرفس سيستم. اذا نشوفه عباره عن يعني ون يونت، وعاده كله كونكتد باي مايلين شيت. مايلين شيت از ذا كفرنج اوف ذا نيرفس. So what is the concept of anatomical gates of sodium channel blocker? Injecting a nerve distal to the cause of pathology. Theory is lignocaine is lipid soluble. It will travel through the myelin sheath, which is lipid soluble itself. And as it travels upwards or downwards, it will cause a resetting of sodium channels, causing disappearance of pain. Just like resetting a jammed laptop. So the question, can we have simple injections as easy as intramuscular ones that are superior to cervical and lumbar epidural ones to treat cervical brachial pain syndrome and sciatica? The answer is yes. These injections, we don't need cortisone, we don't need x-ray, we don't need nerve device, we don't need ultrasound guidance, and we don't need theater setting. These are the first gates which were described, A and B, C and D. A and B works for any pain in the neck, severe pain in the neck that goes down the upper limb. Sometimes the pain is only in the upper chest, upper back. If we inject in spot A, the pain will go away in 3 minutes only. 3 minutes only, pain is gone. If we do a simple carpal tunnel injection, it will take half an hour for the pain to be sensed upward. And for the lower limb sciatica, lower back pain, we have tarsal tunnel injection in gate C. And in gate D, it's an injection around the upper tibiofibular joint. C will take half an hour for the pain to be fair relief to be sensed upwards. D will take only 3 minutes. These were published in one of the medical journals.
This is the journal. And then automatically, as he publish studies, he send them to academia website. Academia website chose this particular paper as the top one. So this is A, and this is B. They work for any severe pain in the upper limb. And this is C and D for the lower limb. If we compare both of them, we are comparing now an cervical epidural steroid injection. هاي الإبرة الطويلة تضرب بالركبة وقارنها بالإبرة الجديدة. هذيك اللي تستعمل بالركبة they use steroids. It is not FDA approved. منظمة الغذاء الأمريكية والأدوية لا هي لا تعترف بها بس مع ذلك يعني تنضرب. نحتاج اكس راي وعادة نحتاج هم سونار لأن السونار حتى لا تضرب شريان. وطبعا نحتاج ثياتر سيتنج اكسبنسيف. وبعدها وهي كلش بها سيريس كومبليكيشنز لايك بلايندنس ستروك ريلي سيريس كومبليكيشنز وذ الأبرة اللي بالسيرفايكال سباين. وبعد كل هاي الدوخه قد السكسس ريت مالتها 63% اونلي. بينما if you choose the new method you don't need steroids no theater setting success rate is almost 99%. FDA will need time. It is a safe procedure. Now if you compare the lower gates C and D to the lumbar epidurals, again usually they use steroids most of the time in theater. They need X-ray ultrasound guidance, not FDA approved. They have risk, but not as much as high as the cervical epidural injections. Success rate is 80%, whilst here the success rate is even better, 90%. As far as the cervical spine is concerned, 90% of the operations being done on the cervical spine, 90% are purely for pain control. Mm-hmm. He has severe pain. They give him medications, physio, everything. He's still in severe pain. They take him to theater. In America, USA, 6 weeks, they give you conservative management. If your pain is so severe you cannot stand it, the next step, 6 weeks only, you'll take it to theater. Either they will do a late fixation or they put you artificial disc. So this 90% of the cervical spine operation, which are purely done because of pain, not other things, now we can save the world from them. I've done a bit of calculation, around 600,000 neck worldwide can be saved from the operation yearly. Every year, 600,000 operations are made this simple operation. This is the page that is on Facebook, and as you can see, it's about... Assalamu alaikum. I'm going to show you what I'm going بالعشرة فما أطولون له خمس دقائق. هاي الصفحة على الفيسبوك اللي يديرها بها أطباء من الدول كثيرة بها 1600 طبيب لحد الآن. هذا بروفيسور بالأوروغواي يحمل يشوف في هذه الصورة ومعلمها بعيادته ويستعملها هاي الأوبر فرحان بها. وأكو شهادات كثيرة من أطباء يعني بدول عديدة. مثلاً دكتور لا تتصور مدى فرحة الناس باكتشافك وعلاجك. شاب عمره 30 سنة في مكة المكرمة يعاني من 7 سنوات من ألم في عنق اللسان. تحسن بصورة رائعة ونسبة الألم صفر. أبرة بالقدم أو بالرجل. وحكي كثير وبعدين هنا يقول أفضل أحسن اختراع نفس الشخص. طبيب اخر اردني سوري عفوا يشتغل بالسعوديه يقول كان عندي بيشنت عنده تنس قلبه وقدمت وياها كل العلاجات كلها بفضل كانت تبكي
طلبت هاي الأول الجديدة خمس دقائق الوجع راح. آه معالي. هذا شخص بتركيا يقول إحنا راح نبدي نستعمل هاي الأوبر وأكو أي توصيات ممكن تعطينا إياها. هذا قسم من الناس يقولون إنه تستحق جائزة نوبل بسبب هذا الاختراع. هذا يعني كل شهادات إنه يضربوها بعدة دول. واحد من المرضى يضرب واحد من المخدرين ضرب أبرة بظهر للمريض يخدر للعملية. ما أعرف شنو العملية حتى رموز. فهاي العملية ورا ما يتخدر المريض لازم ينام هيجي لازم ينام يعني على وجهه وإيده ترجع لي ورا. وهذا كان عنده تليف بالكتف. تليف بالكتف هذا سنة ونص طويل هاي ما له شارة يعني. بس استعمل الأبر مالتنا تليف الكتف رأسي قدر يرجع نقدته. يعني بعد مو قاعد المريض قال له اسفين ما نقدر نسوي العمليه. اكو ابره هاي الشقيقه تضرب لهنا العصب الخامس شيء كلش بسيط. هذا الطبيب الهندي داوروها. هاي رساله من الجزائر. هذا رساله من مصر. هاي الدراسات الاخرى اللي نشرتها وحده عن الفايبروميالجيا. فايبروميالجيا اقول بيها ان الوجع اللي يصير هنا وتريجر بوينت هذا كله ماكو شيء اسمه فايبروميالجيا. هذا كل الوجع اللي يجي من الفقرات هاي مجرد ابره كاربال تانل هنا جاي لك فقط يطيب. هاي دراسه ثانيه عن اوجاع مفصل الفك اللي بيها طابه بحوث دروس بس يقول العضلات مال الاكل ما متوازنه بس يقول المفصل نفسه حقيقه هي مشكلتها مشكله عصب ابره بسيطه هنا فوق الاذين جاي لك تنتهي المشكلة طبيعي. وهذه دراسة موجودة على باب ميد في وجع العصعص case of three series وجع عصعص ثلاث حالات وجع مزمن راح الوجع مالتهم عن طريق أبرة بالتاسع ترام بالقبل. هذني الجيتات الأخرى اللي جتني بعد تقريبا 11 جيت. يعني الجيت هو عبارة عن مكان تضرب به حيكون هذا أمين وهذا حيعطيك بيرلي في طول 3 أشهر إلى سنة إلى أكثر. فموجودة هواي حالات اللي نعالج بها هاي حالات كثيرة يعني تقريبا وصلت أكثر من 30 حالة. أكثر من 30 حالة نعالجها هذه الطريقة. شكرا جزيلا. شكرا جزيلا دكتور. نشكرك على هذا الوقت يعني أدركنا. بنت نيدل لازم بروفيشنال لو يعني دكتور لازم دكتور بروفيشنال يعني دكتور بروفيشنال يعني انترست يعني اي طبيب. هو شو هذا العلم لما يجي هذا بعد كسر المونوبولي صراحه الناس يجون طب العلم يروح يدرس كورسات يسوي هذا كسر طب العلم. ليش كسر؟ النتائج احسن. انت ما محتاج تروح تسوي كورسات بدول وفلوس. اتباع الفيديوهات التوضيحية وانت يستار ستريت اوي. فأنا بالنسبة لي اي طبيب بتخرج يقدر يسوي طبيب لازم مو خلص بس يعني حاليا برايفت يوز يعني شنو برايفت يعني اقصد انه مو يعني متداولة انه فقط يعني مو متداولة انه الـ FDA خلاص ما بد ابروف عليها. هذا الشيء جيد. هذا يحتاج سنوات طويلة يا الله يوصل. اكو شيء اسمه بوليتكس سياسي. هذا راح يجي يوقف لي يعني يوقف لي 600,000 عملية مرة واحدة. تصوري يعني حيقولوا لي تفضل تعال. لا أكيد مو مسوي بس المهم إنه هو بين الأطباء قاعد يجهز وقاعد يستعمل. إن شاء الله. شكرا جزيلا دكتور. شكرا جزيلا.